Salam alaikum, شوفوا la droite dans le plan tronc commun TCT, tronc commun technologique. Alors, نصور l'exercice. On considère les points A, B. A عندها ناقص جوج واحد، B عندها جوج أربعة comme coordonnées. Donnez l'équation cartésienne de la droite D, passons par le point A et le vecteur directeur ديالو هو V اللي عندها 5i plus 2j. إذا شنو عطاني هنا؟ قال عطاني l'équation cartésienne ديال la droite D. إذا l'équation cartésienne ديال une droite باش كنلقاوها؟ خاصني ان بوان، إذا هو le point A, اللي passons par le point A اللي عنده ناقص جوج واحد. Et le vecteur directeur, خاصني un vecteur directeur. شنو الفيكتور ديريكتور؟ هو 5i زائد 2j. إذا شحال هي لي كوردوني ديال في؟ هما 5 جوج. إذا دابا شنو عندي هنا؟ عندي لا droite D. Voilà, 2 اللي عندها شنو؟ passons par le point A اللي عندها ناقص جوج واحد، وعندي le vecteur V comme vecteur directeur اللي هي 5i زائد جوج j. إذا هذا هو لا droite D. Le point, le vecteur directeur. إذا ممكن أننا نرسم بحال هكا. إذا هذا هو le point A اللي دايز منه، هذا لا droite D. وهذا هو وعندي le vecteur directeur هو هذا V. فوالا، إذا ناخذ واحد لو بوان، عندي كلشي ناخذ واحد لو بوان M X Y. إذا M X Y appartient à D. واحد النقطة عندها X Y quelconque مجهولة، M X Y appartient à D, équivalent à quoi? A N ou V. كيفاش دايرين؟ A N et V sont deux vecteurs collinéaires. A N ou V sont deux vecteurs collinéaires. C'est-à-dire quoi? Équivalent quoi? Déterminons de l'autre qui c'est oui. Déterminons de A N et V égale à 0. Équivalent à quoi? Il y a x ناقص xa, x1 معناه x ناقص xa. xa c'est moins 2, c'est moins 2. y moins y de a. y de a c'est 1. بالنسبة ل v عندها 5 جوج. égale 0. إذا خدموا هاد الديتيرمينون، إذا جوج مضروبة في هادي، إذا جوج مضروبة في x ناقص جوج يزائد جوج. ناقص قاعدة ناقص هادي في هادي. إذا 5 y ناقص 1 كتساوي 0. إذا إيكيفالون كوا؟ نشط. إذا جوج x زائد 4 ناقص 5 y زائد 5. On développe. 2 fois x c'est 2x, 2 fois 2 c'est 4, moins 5 fois y c'est moins 5y, moins 5 fois moins 1 c'est plus 5. Et là on a 3, 2x, moins 5y, plus 4 plus 5 c'est plus 9. Alors c'est l'équation de la droite. Alors, mustaqim D, 2 points, l'équation de tout c'est 2x, moins 5y, plus 9 égale à 0. Donc voilà, c'est l'équation D. C'est l'équation cartésienne de la droite, grand D. Okay. On applique juste la définition. Pour résoudre l'équation cartésienne, on a un point, on a le vecteur directeur. C'est deux choses on a déjà données, les données. Ok, ça marche. Donc sur la question 2. نحاول نقيدوا هذا الشيء اللي كنوصلوا ليه. إذا المستقيم D عنده 2x moins 5y plus 9 égale 0. إذا المعادلة الديكارتية ديال المستقيم D. La question 2 soit déprime la droite définie par l'équation réduite. L'équation réduite il كتكون فيها y تساوي la pente, le coefficient directeur fois x plus l'ordonnée à l'origine y تساوي px plus n. هذه l'équation réduite. إذا كيكون فيها هذه l'équation réduite كيكون المعامل الموجه باين ولا لا بونت وكيكون الارتباط عندنا الاصل تا هو باين. إذا soit déprime la droite définie par l'équation réduite suivante y تساوي 2 على 3 x زائد 1 على 3. إذا شحال هي لا بونت؟ شحال هو الكوفيسيون ديريكتور هنا؟ هو 2 على 3. والارتباط عندنا الاصل هو 1 على 3. إذا إلا جبت كلشي لهاد الجهة غادي نحصل على l'équation cartésienne المعروفة. l'équation cartésienne ax plus by plus c كتساوي 0.
Ok. Et donc, voilà, D' défini par cette équation réduite, vérifie que D et D' sont 50 بين ان تحقق بان D و D' هما متقاطعين ماشي باراليل متقاطعين en déterminant leur point d'intersection. اذا باش نبينوا انهم متقاطعين شنو نديروا؟ ناخذوا لو فيكتور ديريكتور ديال الاولاني وناخذوا لو فيكتور ديريكتور ديال الثاني ونحسبوا الديتيرمينون ديالهم. الا كان الديتيرمينون ديالهم كيساوي زيرو الوغ راهم باراليل، ولا كان كيخالف زيرو الوغ راهم 50 اون ان بوين. اوكي، اذا شنو هو لو فيكتور ديريكتور ديال المستقيم دي؟ المستقيم دي اللي كنا شفنا هو هذا، او لو فيكتور ديريكتور هو شحال؟ هو 5 جوج. اذا نقدروا نقولوا هنا لو فيكتور directeur de la droite D. شكون هو لو فيكتور ديريكتور؟ هو V اللي عندو 5 جوج. فوالا لو فيكتور ديريكتور سميناه في حيت مسميناه V. دابا لو فيكتور ديريكتور ديال من؟ ديال المستقيم دي بريم. عطانا ليكواسيون ريدويت، ليكواسيون ريدويت ما يقولكش يبان لك منها لو فيكتور ديريكتور نقادوها. اذا اي اون دي بريم شنو عنده؟ عنده y كتساوي 2 على 3 اكس زائد 1 على 3. هادشي اللي عندي تما، نجيبو كلشي لهاد الجهه. اذا دي بريم اذا y ناقص 2 على 3 اكس ناقص 1 على 3 كتساوي 0. نرتبها اكس هو الاولاني، اذا دي بريم نكتب ناقص 2 على 3 هي الاولانيه، ناقص 2 على 3 اكس زائد y ناقص 1 على 3. نضرب فاش باش ما يبقاش عندي الكسور، نضرب كلشي في 3. اذا شنو تولي عندي؟ دي بريم نضرب في 3 هنا تبقى لي ناقص 2 اكس زائد نضرب هنا في 3 تبقى 3 y ناقص هنا نضرب في 3 تولي ناقص 1. اذا هي ليكواسيون ديال دي بريم. الوغ شنو هو لو فيكتور ديريكتور؟ الوغ لو فيكتور directeur de la droite B' اي نسميوها U اللي عنده مثلا موان بي ا شحال هو بي هنا؟ سي 3 الوغ موان بي سي موان 3 ا شحال هو؟ موان 2. فوالا لو فيكتور ديريكتور طبقنا عليه القاعده ديال موان بي ا. دابا نمشيو نحسبوا الديتيرمينون ديال U و V. إذا U هي شكون؟ هي موان 3 موان 2. V شكون؟ هي 5 جوج. إذا سي موان 3 فوا 2 موان قاعدة موان 2 فوا 5 qui est égal موان 3 فوا 2 c'est موان 6 موان c'est plus. إذا 2 فوا 5 c'est plus 10 qui est égal à quoi؟ 4. 4 كيفاش دايرة؟ كتخالف 0. إذا لقينا 4 كتخالف 0. إذا الديتيرمينون كتساوي 0؟ لا، الديتيرمينون كتخالف 0. ألوغ كوا؟ ألوغ D et D' sont quoi؟ sont 50 يعني كيتقاطعوا. sont 50 en un point dans les coordonnées ديما الجملة في واحد النقطة بحيث الإحداثيات ديالها dans les coordonnées. شكون هما les coordonnées ديالها؟ sont les solutions sont la solution du système suivant. إذا شنو هو لو سيستم سويفون؟ لو سيستم ديال المعادلات بجوج. إذا كيتقاطعوا في واحد النقطة، شكون هي ديك النقطة؟ النقطة هي الحل ديال لو سيستم اللي كيكون المعادلات. حيت عندي جوج معادلات، المعادلة ديال المستقيم الأول فوالا هي هذه المعادلة دي، المعادلة ديال المستقيم الثاني نخدم بهذه صافي. دابا غادي نخدموا بهذه. إذا فوالا نصفوا شي شوية باش نديروا لو سيستم باش نكملوا. إذا فوالا أنا خليت هذه لو سيستم هو شكون؟ هو 2x moins 5y plus 9 égale 0. هذه معادلة المستقيم دي و moins 2x plus 3y moins 1 égale 0. Donc voilà.
regarde le système باش نحلو بكرامر donc c'est 2x moins 5y égale moins 9 انا ديما كنبغي نحل بكرامر باش نذكركم دائما بكرامر اذا moins 9 حيت كرامر هي اللي جينيراليزي شي شويه اذا moins 9 moins 2x plus 3y égale 1 اذا نحل المعادله الاولى الديترمينون الاولى t 2 moins 2 moins 5 3 alors c'est 2 fois 3 moins 2 fois moins 5 c'est 6 moins fois moins c'est plus fois moins c'est moins 2 fois 5 c'est 10 alors c'est moins 4 dx égale ناخذ moins 9 1 moins 5 3 qui est égal moins 9 fois 3 moins 1 fois moins 5 donc moins 9 fois 3 c'est moins 27 plus 5 égale c'est moins 22 voilà dy cette fois dy ناخذوها 2 moins 2 moins 9 1 c'est 2 fois 1 moins 2 fois moins 9 2 fois 1 c'est 2 moins fois moins c'est moins 2 fois 9 c'est 18 alors c'est moins 16 ainsi x égale dx sur d dx c'est quoi dx c'est moins 22 sur d c'est moins 4 16 بجوج اذا هي 11 على جوج y égale c'est dy sur d dy c'est quoi dy c'est moins 16 sur d c'est moins 4 moins مع الموان مشى 16 نقسم على 4 هي 4 ainsi quoi ainsi le point d'intersection هو اللي على x كتساوي 11 على جوج y كتساوي 4 ainsi D intersection D' égale le point نقدر نسمي هذاك لو بوان كاينه A كاينه B نقدروا نسميوها E لو بوان E اللي عندها 11 على جوج 4 اي وي فوالا اوكي ça marche اذا كاينه A كاينه B تي علاش خديت لو بوان E ok donc voilà c'était la question 2 la question 3 ça va être une autre vidéo باش ما يجيناش la vidéo كل